جلال و بشانت قسم، با پاکی رودی روانت قسم، با کوه و با دشت و با دامانی تو، با مرغی بلند آشیانت قسم، که جان و تنم را فدایت کنم، همه هستیم را به پایت کنم. روز زیباترین دنیایی برای تمام ملت تاجیک است که در مسکو تمام مهاجران مهنتی امروز در حیات دارند که شهرت سری جوان تاجیک در این مبارزه میخواهد که باز هم زیادتر از سفارت افغانی خوشم بیاد. یکی از بودن ما در این است که خوشبختی ما اصلا است که جوانان تاجیکستان سفیران در روسیه زیاد. مثلا از دریچه کلانترین که در مسکو لیدو دوریس این است که بین بحث و ورزش بین جوانان میگذرد. تمام ملت ها هستند، حتی از کوری کاوکاز زیادی اونا که هستند نبودند مگر دولت های دنیا هستند. این سببگاریان میشود که باز هم در صف جوانان آینده زیادتر با ورزش کار و باری خود را زیاد برند. بزرگی آن است که این از طرف جوانای ما، از طرف برادران ما، از طرف اون شخصانی که امروز در روسیه سالهای طولانی میباشند، مثلا برادر ما ابوجبار قربانوف، یکی برای ما همه ما درس است که این ورزش رو اساس کار خود حساب است. مبادا اگر در این روزا از حکومتداران ما دیگران اشتراک کنند با آن دارند که آینده این ملت تاجیک از صنعت و ورزش وابسته است. تمام بودن ما، تمام آینده این روزای ما از عالمان زبان دوست ارانی فارسی زبانی که ما حساب می‌کنیم. مثلا از بود عالمان ما رو می‌شناسند که در اصل 21 دنیا هم شناس آن می‌گردد که ورزشکاران تاجیک خصوصا در دولت روسیه، دولتی برای من برادر سفیران زیاد شده است. پیش از آن که این مبارزه که یک بحثی ورزشی می‌گذرد، زیاده از 500 نفر شهروندان تاجیکستان که از قسم استودنت‌ها و دانشجویان هستند، از قسم کارگرانی که بودند با مهاجرت خدمات، آنها اشتراک خواهند نمود و از بودن امروزه و چی شدن یکی چی بودن یک آینده این بحث ما البته خبردار میکنیم، هم در سایت تاج میگن، هم در سامانه‌های دیگری هست در اینترنتی و با برادران از هم خوب میگن که برادری ما غالب بیاد نام تاجیک و پرچم تاجیک براشته شد. سلام علیکم، من خسیم فهمت جان. رو برادران ما کسا دستگیری کنیم، برادر خودم رو شورا جان رو در همین روز همه کسا دستگیریم، بیرق ملت رو بلند برداریم. سلامت باشید. بدنچه گوهر باری پاکیزت، بجانت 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 قسم، بهر برگی سرخی گلی لالت، با آرمانی خوش خفتگانت قسم، که جان و تنم را فدایت کنم، همه هستیم را به پایت کنم، که جان و تنم را فدایت کنم، همه هستیم را به پایت کنم. قسم قسم به نامت قسم ای وطن، وطن به نامت قسم ای وطن.
Боец в синем кругу, ему 22 года, его рост 171 сантиметр, вес 57,9 килограмма, профессиональный рекорд, 3 боя, 2 победы и 1 поражение, серебряный призер Московской области ММА, кандидат мастера спорта боевого самбо, воспитанник клуба ему 26 лет, его рост 168 сантиметров, вес 57 килограммов, профессиональный рекорд 5 боев, 2 победы и 3 поражения, чемпион Таджикистана по грэпплингу,
Подойди, ну знаешь, 304. Шухрат, поздравляю вас с победой. Это был самый яркий бой сегодняшнего вечера. Что вы чувствуете? У вас была нереальная поддержка. Да, я очень счастлив, я рад, что выступил перед
своими болельщиками. Очень много народа таджикистанцев приехали здесь. Как минимум 500 человек здесь болели за меня. Я дрался за всех сил. Спасибо вам большое. Какие у вас дальнейшие планы? Планируете ли вы стать первым чемпионом Fight Nights из Таджикистана? Конечно, хочу, конечно. Ну, на следующий бой я стараюсь еще ярче выступать, стараюсь побыстрее закончить свой бой. Побыстрее выиграть, я стараюсь. Спасибо вам большое, дальнейших побед и хорошего вам вечера. Спасибо вам. Спасибо.